Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعين حبلاي تحندو لكم تحند حديركم من العالم ذلهم سمعتنا سلام أخذكم يخون زي مايكروفون ميديا حدش يزغنكم كعامن قاعد احنا مساهم النهارنا ناي كل شيء عمل مزدي ناي زفيت سبنا أكالكم إنكم كنت تسولوا سبسكرايب زي جوركم سبسكرايب جبروا لايك جيركم جمروا سمعتيكم تدخلوا شيء عن بلكم لايك جبروا بزحين الزارة ولا لهم عندي منياتهم كل شيء تفلتوا وياهم ناي لايك مجبر تقموا مالتي زي نالكو باركس هذه حدش شرحتات مجمع عبي أحمد ليتن قطرن يسرح زلو أو تقرايز إنه ما راح تجن انتاي كم زحاسو يفلت انتاي كم زغورو زلو يفلت مجلس أيبو ودياو نزوصة نمان إنتهم زتفق ببليونات بمئتات بليونات زوصر هافتي يزلو ودو حوهات مخنياتهم مستمكالت ودوات كوينو بانكتات انشورانس بصح نبرات نيروويو ناي إحادك نتربعته ودبات زكفافل زغل ليك تورسي خاتويل إنها سعودي إذنيا جنك حدشت شرحتاتك عام حيزو عبي أحمد مزيلو تأيها قبر وسين زلو نسونا وخاتم كنا بدينا سمعتي شعب جرش عم سنة صنحو زي أقداس زخونا حابريتا أيو زغل لي زقبر زلو تقراين إيرتران سلام كقبر أيين نساتن بحادن تخوينن كعامة أين خلانن سلازولو بزوح نقرات أوردي وسينم جميرم كم زلو إيو انت أيوم زرزيرم أو تزاريوم لزلو نسونا وخاتم كنا مسينا باد كاب good كاب زبالو حماق زخونا بوليس كلتا بوليس يلو مو حادوا قبنن يادي رخبو تحاده قديه بالكان حدقون دقاسة بالكان دزارم بوغلما لنالو تعمي مسل تحاده خعامه قاتلو يحردو يبل كمو خينو اندحارتو يوهز مسل نوء خيدو نسو هاي أطول تسب مالتي عبي أحمدو النسو مشا ما قالي مسيلو زي ملكوتو حقت راح يزخبر زلو بمرجع بورد غيرو مرجع بورد بعدو زخاء أكالم سيلو كسور حوا وسينم زلو زي كشع نوح زخوانا بلانا وسيوم كم زلو إنا نقربكم نسو بزرزر كنا واخاتهم مزينا هنقربكم إنا حسرت دقيقات هسلا زخوانا نحزبكم قد أحسر بلنا أمسينا ناوخاتهم كنبلو إنا شعب جرشا سمعوه قالت ونه سمعوه خم تزوركم لايك جبر وسمعتي بتعمى قداس زخون النجار يا بتقرأ هذي بتعمى حيال زخون شجر يزلو كاب شرار هذي لما أنتي بزوها حزب دويل لنا نيرو ما براه تزبها يلن ما براه تندحر زي اللي انت يلن مالتي سمعتي بانك يلن ما يلن كل نجار يقارص مالتي تتححز ايو اندحر ما براه تطفئ مو سلك خانية ورقة يسرح مايك تقدحي تقل مهنيات متجنرات تزغو نبام بامب زغورو نتو ماي بجنراترات يو بانكتاتا يسرحان كل نجر عصو يزنيهو توق اوردي تجمير يزنيه امزلنا زلو ناي بانكتات كلهم ناي وغاغن بانك ناي ابيسينيا بانك ناي إثيوبيا نقد بانك ناي أمباسا انترناشنال بانك نكاب شرارو ريكارد غيرم سددلنا له نسو ببعلتهم بلسانه متزارو انت لو فتزقص الفيديو خسمعكم يه ግን ኮኔልካ ትግራይ ኤሌክትሪክ ቆሪጹስ ነዳዲ ኸልኪሉስ ህዚ ትህዝቢ ኣብ ዕግርግር ንኽልዓል ቱ ምስ ኢሃደ ምስ ፌደራል መንግስት እንተሰርሕና እዩ ዝሐሸና ኢሉ ሆይሉ ንኽልዓል ናዕበል ዒሉ ኣብ ተዓዲ ትግራይ ዕግርግር ንኽፍጠር እቱ ዘሎ ስኒት እቲ ጽቡቕ ዝካየድ ዘሎ ብፍላይ ኣብቲ ዶብ ናይ ኤርትራን ናይ ትግራይን ዘሎ ህዝብና ምንም ነገር እንደልዮ ነገር የለን ኩሉ ነገር ንሕና በሰላም እናፈታሕናዮ ኢና ስለ ዝብል ዘሎ ንሳቶም ንዙይ ንምዝራግ ኣብቲ ከባቢ ምንም ዝርከብ ሰርቪስ ካብ መንግስቲ የለን እቲ ህዝቢ ለይትን ቀትርን ይሰርሕ ዘሎ ከም ትፈልጥዎ ብዙሕ ነበር ብዙሕ ሃፍቲ ብዙሕ ዘለዎ ከባቢታት እዩ እና ለይትን ቀትርን ኢና ንሰርሕ ዘለና ግን ክንሰርሕ ይከኣልናን ኩሉ ነገር ሲኢና ነዳዲ ሲኢና ኤሌክትሪክ የለ سلك يلا كل نجار يلا نمو بإذا خاتكم لسان كنا نايلة من الله بلسانهم زحلفون كحلفوا إنا نحلف لكم إنا زي أكل نايتو هذي أوصيهم وزن نو بلانيو أب تجراي كالي قرن تايلناكم تمالي كان سألت انتي كاري جاسوسات انتي كاري ببزحات آتيوم النوم مقالة كوي حا تراقفوا منيو
ኩይሓ ናይ መቐለ ሓንቲ ክፍለ ከተማ እያ ሓደ ሰብ መቸም ሓደ እንተኾነውን ኮሜንት እንድሕር ገሪሙና ስለ እንዛረበሉ እንታይ ኢሉ ጽሒፉለይ መቐለ ዝኣተወ ፌደራል ፖሊስ ኮ የለን ኩይሓ እኮ ኣካል ናይ መቐለ እዩ ስለዚ ኣብኡ እዮም ዝኒሄው ኣብ ከተማ መቐለ እውን ንኸኣቱ ባንክ ኣብኡ ዘሎ ሆስፒታላት ኣብኡ ዘሎ ባንክታት ኣብኡ ዘሎ ኩሉ ናይ ፌደራል ዘተሓዳድሮ ዝተባሃለ ንኸተሓዳድሩ ንኽሕልው ተባሂሎም እዮም ተሰይዶም ዝነው ስለዚ ሎም ማዓንቲ ትማል እንተዚኣትዮም ነይሮም ሎም ከኣቱ እዮም ግን ኩይሓ ኣትዮም ከም ዘለዉ ግን ኣረጋጊፀና ነገርናኩም ኢና ግን ዋና ነገር ተህዚ እንታይ ዝካየድ ዘሎ ኣብ ምርጫ ቦርድን ዓብይ ኣሕመድ ከዓ መኣክቲ ክገብሮ ወሲኑ ዝኒሄዮም ክንነግረኩም ሰማዕተይ ዓብይ ኣሕመድ ህዚ ምንም ነገር ከም ዘይምልከቱ ትሕጊ ብመን ዝኽበር ዘሎ እዩ ዝብል ዘሎ ብምርጫ ቦርድ ገይሩ እዩ ምርጫ ቦርድ ከንታይ ኢሉ ድሕሪ ህዚ ውድብ ህወሓት ዝበሃል ኣይፈልጥን ንብረቱ ዘለዎ ሃፍቲ ብምሉኡ ተወሪሱ ንመምሃሪ ንክኸውን ናይ ፖለቲካ ኣክቲቪቲ ንኻልኦት ውድባት ናይ ትግራይ ጥራሕ ኣይኮነን ናይ ኢትዮጵያ መምሃሪ ንክኸውን በቃ ወሪሱ ናብ መንግስቲ ትገንዘብ ከኣቱ እዩ ዝብለና ዘሎ ብውድብ ህወሓት ጌርካ ዝንቀሳቐስ ማንም ሰብ እንተልዩ ካብ ሕጊ ወፃኢ ስለ ዝኾነ ክእሰር ይኽእል እዩ ዝብል ዘሎ ብጣዕሚ ከቢድ ዝኾነ መግለፂ ይወፅኡ ዘሎ ሰማዕተይ ቀሊል ጌርኩም ከይትወስድዎ በቃ ተሰረይ ዝኣያ እንተተወሰረይ ዝናይና እንትበሉ ሰብ እንታይ ከይወፅሑ እዮም ከይትብሉ እቲ ምርጫ ቦርድ ዝዛረቦ ዘሎ ሕጊ ተቐይሱ ብዙሕ ዘቕፅዕ ብዙሕ ነገር ክገብር ዝኽእል ካብ ኩሉ ንላዕለ ዓመት ብቢልዮናት ዝቁፀር ፎቋት እንተይቀረየ ናይ ኢህኣደግ ንብረት ተባሂሉ ዝነበረ ክከፋፈሉ ዝግብኦ ተወሪስካ ኢኻ እዩ ዝብሎ ዘሎ እዚ ብምርጫ ቦርድ ኣንፈት ዘሎ እዩ هذه تشرح وزي زنيه ناي عبي أحمد شري عبي أحمد أنت أيه جبر حاسب وسين زنيه مس ودب حوحت أيهم قد يقولكم لك علم هذا خمتاز جورات النبر من مش الجريلن كزرار ومية سؤالكم سخاتكم سرحكم قصلوا من مزنخكم يلن النبلة كعشوم كقرارهم كالي يقرأ إن دبرت ينون الناس أوعى بحقوق مالتيو ميديات تتزاربالو إن دبرت ينون الناس أوعى نايتم ودب حوحت بومبرم يخون بقتلهم ببرن يخون نايتك زياوم من حدار أفعل كوين زنيه أماني إلى سفام يخون بعض تحدث وردم يخون الناس أوعى نبدي سببا النجابزن نبلع الناس تي أيهم النبلة أفتخور هوتيلات النحدرة جاز لايتم يخون شراتن من النحدرة إنهم ألسهم عيتر حقوقهم أقدم لكم من أنا بقى حقي ينتهي مخن قبركم إن حقي أي فاضل ناني يمزل زلون كزار ومية أدلاين تخينون حدش حقي خنوس إن نسوتهم زولوا إذا نقرأكم زلخوا هذه إني عبي أحمد أفتتري وزلهم تسبسيهم تأكيبهم مستمناي والتدرات زوصنوا ووسان إذا نقرأكم زلهم أتيك منن جن يا ريكارد التغيير سلا زي تسدد لنا دمسنا خاي تسمعوا سلا زولنا زي نقرونا إنا نقرأكم زلنا إن عبي أحمد كم إنا جبرة كم تفلتوا زي ما زلوا جنوات زي ما نعيزة إذا جنوات نديها زنها في إثيوبيا جنوات يا إلهم وهذه جنوات شو عتيا مثلا لما عندي ده حدا عمد مرجع له ناي إثيوبيا ناي ملو إثيوبيا مرجع له كشعت مرجع زي بس كشع حمش شدش ورح شع زغريو من نجر حما نجري يزارو من عبي أحمد زي كأسركم يه زي لعل تو زي خمسة بلو قال ملنا ولا نودي واحد أيام قالت عن بحب أخذ زراربهم دوام كقراربهم يو عرفت خمس غنو غير خعشوم يو وسينم زنيو ما نم نبأتهم زغرب تلي نود بحب واحد ون كفتهم كابيني ناي عبي أحمد بيصبغ نجر كن خزاربهم قد يبلكم الناس زاربنا يمينكم برج عبر قد يبلكم من حاجة فتح منستر كنا زاربنا عنا الناولو نعشو ندناجرو كصنحوهم نمنتاي شعتها مرجع تبصح خبابي بدحريخه با تسريز كانديها نحنا حق خنا خبر لنا بحق يو بحقن يزو عدز التحدادر نايتي بحق منجست عامل زوسنو وسانه يو بتحق منجست مسرت ايو تمرجع بوردو سريزو كازنيو نبرت كاتوريد كازنها منم زفلتا كان ነገር የለን ምሮጽን ይልካውን ክትወጽይ ትኸልን ኢሉም ተሓረ ካብ ጥቅሚ ወጻእነ ምግባር እዩ بتقارن إخنتايم كجور حسيوم إنه نعبي أحمد كم تنبركم ذلك تجراي أنصر صيروا سبز نبر الله كنوا جوروا نمن بارزيت مشجو
ብፍላይ ከዓመ ብዙ ናይ ኤርትራን ናይ ትግራይን ቅርርብ ዝግበር ዘሎ ምኽንያት እዩ ዝበጽሕና ዝንሄው ምስ ውድብ ሕወሓት ምስ ኤርትራ መንግስቲ ወይ ከዓ ምስ ህግደፍ ዝገብሮ ዘሎ ምቅርራብ እዩ ኣብዚ የብጽሕና ዝንሄው ዝሐሸ ንሮኮ ጀሚርና ነርና ኢና ሰላም ኮይና ኮ ባንክናን መብራህትናን ማይናን ንረክብ ነርና ኢና ሕዚ ግን እዚ ውድብ ሕወሓት ምስ ናይ ኤርትራ መንግስቲ ቅርርብ ስለ ዝገብር ዘሎ እዚ ወጽሕና ንሄሉ እቲ ህዝቢ ተማሪሩ ደኾን ህውይሉ ይለዓል ኣብ ማእኸሉ ኸ እዞም ተልኢሎም ዝነው ወይ ከዓ ዝለኣኹ ዘለዉ ካልኦት ተወሰኽቲ እውን ጃውሱሳት ቀንጸልቲ ዕግርግር ክፈጥሩ ብዙሕ ሽግር ክፈጥሩ ኣብ ትግራይ ውሽጢ ንምንባራ ዝኸፍአት ዝተማረረ ኩሉ ህዝቢ ካብ ትግራይ እናወፀን እናሃደመ ናብ ማእኸል ዓዲ ዝብተነሉ ተሓሲቦምዋ ዝነበሩ አንጻር ጭሩ ህዝቢ ትግራይ በቃ እግሬ ውፅእኒ ኢሉ ናብ ጎረቤት ዓድን ናብ ጎረቤት ክልልም ከሃድም እንዲም ሓሲቦም ነይሮም ትውግእ ትጅምሩ እንተለው ትዝተረፈ ካምቦ ዝተረፈ ማለት እዩ ህዝቡን ከምኡ ክኸውን ይምደልዎ ዘሎ በቀጥታ መጽዮም ንትግራይ ውግእ ይኸፍቱን ህዚ ከምኡ እናገበረ ምስ ናይ አምሓራ ዘለዎ ቆሸት ወይ እንተ ዘለዎ ውግእ ወይስ እንተ ብስምምዕ ወይ ከዓ ተዋጊእና ክንሸንፍ ምስ ናይ ኦሮሞ ዘለዎ ሽግር እንተ ዝተዋጊኡ እንተ ዝተዘራሪቡ ንኽፈትሖ ብድሕሪኡ ከምኡ እናገበርና ብዘይ ምንም መስዋዕትነት ብገንዘብ ጥራሕ ጌርና ንስንሳቶም ተጋሩ ኣባሊዕና ዓወትና ክንሓፍስ ንኽእል ኢና ዝብል ይወሲኖም ዝንሄው ስለዚ ጥቕልል እንተብልዎ እንተለኹም ሰማዕተይ ሕዚ ከም ኣሻንጉሊት ክጻወተሎም እዩ ከም ባምቡላ ክጻወተሎም ንውድብ ሕወሓት እዩ ተሓሲቡ ዝንሄው ብፍላይ ከዓመ ተፍሪሕዎ ኣርዒድዎ ዝንሄው ናይ ኤርትራን ናይ ትግራይን ምቅርራብ ህዝቢ ተቐባልነት ከይረክብ ብህዝቢ ትግራይ ተቐባልነት ንኸይረክብ ህዝቢ ከዓም ተቐባልነት ዘይህቦ እንድሕር መሪርዎ ኩሉ ነገር እንተሲኢኑ ዝብላዕ እንተሲኢኑ መብራህቲ እንተሲኢኑ ማይ እንተሲኢኑ ኩሉ መድሓኒት እንተሲኢኑ ነዳዲ እንተሲኢኑ ሽዑ እዩ ዝማረር ብድሕሪኡ ኸን ተማሪሩ ኸን መን እዩ ክወቀስ ዝብልዎ ዘለዉ ንጌታቸውን ዝመኸሩሉ እዩ ምስ ዓብዪ ኣሕመድ ኮይኖም ብድሕሪኡ ሆይሉ ባዕሉ ህዝቢ እውን ክለዓል እዩ ማንም ይድግፎምን ካብ ኤርትራ እንታ ክንረክብ ኢና ፌደራል መንግስቲ ዝበና ዝነበረ ኣይበልፀና ንኽብሉ ንኸገብር እዩ እዚ ስርሒት እዚ ሸርሒ እዚ ዝሰርሕዎ ዘለዉ ዓብዪ ኣሕመድ ስለ ዝኾነ መንግስቲ ትግራይ እዚ ፈሊጥኩም ስለትሰምዕዎን ስለንፈልጠት ሚድያና እዚ ፈሊጥኩም ተጠንቀቕሉ ውድብ ሕወሓት ሕዚ ኣብየት በሉ መልሲ ሃቡ ንናይ ዓለም ለኸ ማሕበረሰብ ብእንግሊዝኛ መግለፂ ኣውፅኡ ነቶም ዘስማዕማዕኹም ናይ ፕሪቶሪያ ውዕል የፍርሰሉ ሰብኣይ ኢልኩም ይበሉ ካብ ዓብዪ ኣሕመድ ንላዕሊ ዝኾነ ምንም ሚኒስተር መስሪያ ቤት ኣብ ኢትዮጵያ የለን እዩ ባዕሉ ዓብዪ ኣሕመድ ዝበሎም እዮም ምርጫ ቦርድ እውን ከምኡ ዝገብሩ ዘለዉ ስለዚ ስምዑልና ኣብየት ዓገበሉልና ኢልኩም መግለፂ ኣውፅኡ ኢና ንብል እዚ ግን እናተኸታተልና ንህዝብና ምቅላሕና ዓይነ ጠጠው ይነብልን ህዝቢ ከዓ ክትፈልጦ ኣለካ ዓብዪ ኣሕመድ እንታይ እዩ ዝገብር ዘሎ ምርጫ ቦርድ እንታይ እዩ ዝገብር ዘሎ ውድብ ሕወሓት እንታይ እዩ ዝገብር ዘሎ እዚ ኩሉ ተኸታቲሉ ህዝብና ንምእንቲ ክፈልጦ ተገቢ ንኽእሎ ነገር ክንገብር ኢና ግን ትንሕልፎ ዘለና ዜናታት ኩሉ ነገር ከምዚ እናዋኻትኩም ንብሎ ዘለና ሰማዕትና ኩሉ ሻዕ ተከታተሉና ካልኦት እውን ንኽሰምዕዎ ንሓደ ግዜ ንመጨረሻን ላይክ ጌርኩም ውፁ እየ ዝብል በኣርገስ እዚ እናበልኩ ንህዝቢ ኣብዙ ይኣኽለኒ ክሻዕ ዝቕፅል ግዜ ሰላም ደሓን ዋዕሉ ደሓን ሕደሩ ሓደራኹም ግን ላይክ እንተገበርኩም ከይትወፁ ቻው